محمد علی پل دے اُتے ہے۔ تے مارگھو رے ہوٹل ہے، پتہ نہیں کیا ہوٹل ہے، تقریباً میرے خیال دے۔ سیلون۔ ویور، او سامݨے میݙی انڳل دے سدھے تہاکوں نظر آندا پیا ہوسی، اتھاں او ڳئے کھڑن سرکاری بندے، اتھ گݙیاں شݙیاں گھن کٹ اتھاں کریندے پن، او سامݨے والی جگہ دے اُتے۔ تے میں تاں آہدا لالا جیڑھے دریا دے تلے اچ ٻیٹھے وے یا کنارے تے ٻیٹھے وے نا، خدارا تساں ہٹ ونڄو یار۔ تہاکوں ول ول واسطے رہندے، ول ول تہاکوں آہدے پئے ہٹ ونڄو، کیونکہ اے پاݨی ٻہوں چھتا تھیا آندے وے، بدلیا آندے وے۔ بدلیا ودے سئیں، بدلیا ودے پاݨی بالکل۔ بدلیا۔ لالا اشرف سئیں گلاس گھوٹے دا منگویندے پئے اساں۔ تے اساں تیاری کیتی کنے ہیڈ محمد علی تے ونڄݨ دی۔ پاݨی ݙیکھ۔ تیل ݙیکھ، تیلے دی دھار ݙیکھ، گھوٹ بھر ݙکھا عوام کوں۔ ہاں، ٹھڈا ہے ٹائم۔ ساجی بھائی ڳالھ نہیں۔ لالا، اے پولیس کھڑی ہے، چھوٹی پل دے اُتے ناکا لائی کھڑی ہے۔ اے گݙیاں شݙیاں نہیں ٹپݨ ݙیندے، وݙی لوڈ گݙی اوور نہیں ٹپݨ ݙیندے۔ کار آئیں کا نہیں ونڄݨ؟ او وݙی گݙی کوئی شے نہیں ونڄݨ ݙیندے۔ اتنی باقی ہے۔ ہاں۔ ایݙو ٹرک کھڑن تے اے وی ٹرک کھڑن۔ وݙی گݙی کوں پل توں کائنی گزرݨ ݙیندے پئے، وݙی پل دے اُتے صرف موٹر سائیکل، کار ہی کائنی گزرݨ ݙیندے پئے ویور۔ اگر ہک ادھ کوئی گزر ویندی ہے تاں اساں نہیں آکھ سڳدے۔ پارکنگ دا ناں ہی ویسے ہی، اے پارکنگ ہے، اے ہیڈ محمد علی دے اُتے بالکل ہی وے۔ اے اُٹھ کھڑے وے سئیں۔ اُٹھ نال چمی پٹے نے ویڈیو سئیں۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ اساں کہ کوئی سین مس نہ تھی ونڄے، ایندا ولاگ نال بݨائی ڄلوں اُٹھ دا۔ اے ویور اُٹھ ہی وے سئیں۔ اے او اُٹھ ہے جنہیں لت تروڑیاں نے سندھ دے وچ۔ اے او اتھاں ہی آ کے اے او آ کے پورے نے۔ میں جو کاوڑا کھڑی ہوئے، تھوڑی تڑی کھڑی آ جا۔ لالا، اے پٹے نا۔ نہ، نہ، کوئی پتہ کائے نہیں۔ تقدیر دا کوئی پتہ۔ چل ہݨ او ݙکھا سیلون ہوٹل ہے، او چھوڑ ڳیا عوام دا، عوام ہی وجہ کنے، پاݨی دی وجہ کنے نا۔ ہاں، ہاں، ہاں۔ لالا، پاݨی دی وجہ کنے عوام نہیں آندی۔ لالا، میکوں لڳدے اے کوئی کرکٹ شرکٹ میچ ہے یا کوئی ایئرپورٹ ہے۔ اے لالا چوکیدار کھڑے وے، ڈنڈکا چائی کھڑے وے سامݨے۔ ہاں۔ اے ٻیا ٻیٹھے وے گھوڑے دے اُتے۔ اے گھوڑا کھڑے وے ویور۔ اے نظر آندا پیا تہاکوں۔ اے گھوڑا ہی وے، اے کالا ٹائیگر، کالے ٹائیگر ٻیٹھن سامݨے، نظر آندے پن تہاکوں ویور۔ اے ویور اے۔ ہاں، ہݨ ݙیکھ سڳدے وے۔ اساں کہ کوئی سین مس نہ تھی ونڄے ساݙے کلے، کیونکہ بڑا دور توں سفر مار کے آئے ودے، یقین کریسو یا نہ کریسو، اساں 2، 2:30 وڄے دے ٹرے ودے، ہݨ مغرب تھیندی پئی ہے، گھر ویندے پئے۔ سامݨے ٻہوں وݙا جھولا لڳا کھڑے وے، اے میݙے انڳل دے سدھے ݙیکھ گھنو۔ اے ٻہوں وݙا سر ڈرائی وے۔ وچ وی ہن، اے ݙیکھ، اے ٻیٹھے وے، کیا ہوندے وے؟ او، اے ناں بھی بلا ہے، ڈائناسور۔ ڈائناسور ٻیٹھے سئیں۔ لیکن اے وے جو لالا ہݨ جو ویشا، اے سئیں کھڑ ٹٻے اُتے لالا، اے سامݨے پاݨی وے، ہیڈ محمد اُتے تے ڳئے کھڑے اشرف بھرا تے موٹر سائیکل ساری انجن سٹارٹ کھڑی وے۔ وݙا سفر مار کے ٹائم بالکل مغرب دے قریب ہے، ݙینہہ لاٹ پلاٹ اچ ہے۔ اے سامݨے وستیاں جھڳے گھر، اے ݙیہدے کھڑے وے، سارے غرق غرق تھئے پن، ہر کوئی اپݨا نکل ڳئے۔ مجھاں بھن بھوسڑے چا ڳئے، ڈنگر چا ڳئے۔ وݙا زور ہے پاݨی کوں۔ مزید تہاکوں ہیڈ تے نیندے پئے، ہیڈ the visit وی کرویندے ہیں۔ تے لالا وݙے وݙے نقصان تھئے پن۔ میں تاں آہداں تساں جیڑھے مظفر گڑھ، جیڑھے اپݨا کیا ناں جناب چناب دے آسے پاسے ٻیٹھے وے نا، خدا واسطے ہٹ ونڄو، چھوڑ ونڄو، سائیڈیں تے ہٹ ونڄو۔ اے رہ کھیر لݙی ویندے پئے جوان۔ اے ڈنگر ݙوہ ݙوہ کے تیرے پکڑی پن، کھیر لݙی ویندے پئے۔ تے میں تاں آہداں لالا جیڑھے دریا دے تلے اچ ٻیٹھے وے یا کنارے تے ٻیٹھے وے نا، خدارا تساں ہٹ ونڄو یار۔ تہاکوں ول ول واسطے رہندے، ول ول تہاکوں آہدے پئے ہٹ ونڄو، کیونکہ اے پاݨی ٻہوں چھتا تھیا آندے وے، بدلیا آندے وے۔ بدلیا ودے سئیں، بدلیا ودے پاݨی بالکل۔ بدلیا۔ لالا اے سامݨے ݙیکھدے پئے ویور، اے سامݨے گھر ٻݙے، اے باغ ٻݙیا کھڑے، کماند، پاݨی۔ واقعی لالا پاݨی گزور ہے۔ اساں ہݨ ہیڈ تے جیڑھا مین ہے نا، اے چناب والے پل دے اُتے آئے کھڑے ہیں۔ جیڑھا ہیڈ محمد والا پل ہے، اودے اُتے آئے کھڑے ہیں۔ اے سامݨے سیلاب واقعی آ چکے، پاݨی واقعی زور ہے۔ اتنا عوام دا رش ہے، اے خالی عوام ݙیکھݨ آئی ودی ہے۔ ایں چیز کوں ݙیکھو ویور۔ ویور، او سامݨے میݙی انڳل دے سدھے تہاکوں نظر آندا پیا ہوسی، اتھاں او ڳئے کھڑن سرکاری بندے، اتھ گݙیاں شݙیاں گھن کٹ اتھاں کریندے پن۔ او سامݨے والی جگہ دے اُتے۔ اتھ لالا اتھ کٹ کریندے پن، او سامݨے والی جگہ دے اُتے۔ او ہاں، اُݙوں کٹ کریندے پن پاݨی کوں۔ راہ ݙیندے پن۔ تے اے ویور سامݨے بندے آئے کھڑن، یکے عوام نہیں کھڑی، پل دریائے چناب، ہیڈ محمد والے تے ݙیکھݨ۔ کوئی سیلفی بݨیندا ودے، کوئی ویڈیو بݨیندا ودے، کوئی ٹک ٹاک بݨیندا ودے۔ تے لالا توں کیا بݨیندا ودے؟ اساں اے پاݨی ݙیکھݨ آئے ودے ہیں بھائی، پاݨی دی کیا پوزیشن، صورت حال ہے۔ صورت حال ہے۔ نہیں، نہیں، نقصان تاں ہر پاسے رہے، جݙوں نگاہ مارے، باغ، کماند، ایݙے نقصان تاں بڑے سارے تھئے پن فی الحال۔ اڳتے دا پتہ کیا نہیں۔ پل تے پہلے وکھا پئی وی ہے۔ اچھا، ہݨ ٹپݨے۔ لالا، اے ساری عوام ہی ہے سئیں۔ انجوائے پارٹی۔ اے پاکستانی ٹیلنٹ قوم کوں ݙیکھݨا ہے، مطلب کہ جناب پاݨی کے تو آیا، کیا کجھ تھیندے۔ اے ہی ہے۔ سامݨے عوام جیڑھی تاں اے فلڈ بند اتے ہی ٻیٹھی ہے۔ یکا ویور اے سارا پاݨی، پاݨی توڑ ہو، جے بھی تہاݙی نگاہ ویندی، او عوام سامݨے بند اتے ہی ٻیٹھی ہے۔ اے جیڑھا اے مارخور، اے جیڑھے بندے ݙٹھی کھڑے ہوسن بھائی، جیڑھا پل ہے، اوں دریا دا تالی وے سامݨے والا چناب دا۔ تے اے مارخور ہے، جیڑھے بھرا ݙٹھی کھڑے وے، دریا ہے جیڑھا تاں ہیڈ محمد علی پل دے اتے ہے۔ تے مارخور ہے، ہوٹل ہے، پتہ نہیں کیا ہوٹل ہے، تقریباً میرے خیال دے سیلون ہے۔ تے اتھے اے مارخور ݙٹھی کھڑے ہو، تساں بندے اے سنڄاݨ گھنو ہے، اے کے دی بلا آفت لا کھڑے نے مارخور دا، او مجسمہ بݨائے نے حاجی۔ پاݨی کنے پہلے ایہو مریسی۔ لالا، اے بندے کوں اے مریسی۔ اے تل ہی وے بالکل، اساں اوں دریا دے تل دے وچ آئے کھڑے ہیں۔ لالا، جی ہاں۔ کیا لڳدے تیکوں، پاݨی ہے؟ پاݨی بالکل، پاݨی دا زور ہے لالا، اپݨا بچ بچاؤ ٹائم نال کر ونڄو۔ پاݨی دا اتنا زور ہے، عوام بالکل روڈ دے اتے آئی ٻیٹھی ہے۔ لالا، اساں آپ ݙٹھے سے، تہاکوں ݙکھینے وی اوں پاسے عوام اتے کھٹڑے گھتی ٻیٹھی ہے، سامان اپݨا چا کے اتے آئی ٻیٹھن۔ خدارا جیڑھے دریائے چناب دے ارد گرد آسے پاسے ٻیٹھے وے نا، تساں اپݨا سامان چاؤ، زندگیاں بچاؤ، ہٹ ونڄو، پاݨی دا 8 لاکھ دا ریلا اڄ شام کوں ٹپݨے وے۔ اساں اݙے ٹرے ہیں ویور، ساکوں چنڳا بھلا ٹائم ہݨ نے مغرب دا تھیندا پئے، بالکل لاٹ پلاٹ ہی ہے، بالکل اے دریا دے اساں تل دے وچ تہاکوں ݙکھیندے کھڑے، اتھوں شروع تھیندا پئے، اے کونا ہی وے، او ہی وے، او جیڑھے جھوپڑے نظر جا پن، اتھاں عوام ڳئی ٻیٹھی ہے۔ اے اینڈ he وے۔ او اینڈ he وے، او سامݨے والی جگہ دے اتے۔ اے پل ہی وے۔ ویور، پل بڑی خطرناک بݨی پئی ہے، یقین کرو بھاویں نہ کرو، پل دے جگہ جگہ دراراں پیاں پئن، پل ترٹݨ والی ہے۔ ایں ڳالھوں پل کوں بچاوݨ دی خاطر اݙو کٹ مریندے پئن بھئی پل بچ ونڄے کہیں طریقے۔ مظفر گڑھ، لالا ڄلوں۔ ہاں، ڄلوں۔ کافی ساری اے کوٹھی دریا دے تلے بݨی کھڑی ہے۔ تساں ݙیکھدے کہ کوٹھی حالے تقریباً 4-5 فٹ تلے ایندا وقفہ پئے ڳیا۔ تے پاݨی اتنا ویندا پئے، پاݨی کوں وی زور ہے ݙاڈھا۔ جیڑھا ریلا آندا پئے نا، معلوم تھیندے ککھڑے کنے۔ اوکوں فل زور ہے۔ تے اے ریش ودے سامݨے آئے ٻیٹھن جیڑھے، اے آئے ٻیٹھن، اتے آئے ٻیٹھن، بالکل انہاں دا گھر شر، ہر شے، مکان وغیرہ، ڈنگر شنگر، تے اتے رکھی ٻیٹھن، تلواں کھاتا انہاں دا لڑھ چکے۔ تے ایویں ڳالھ ہے، انہاں دا بیچارے دا کھاوݨ پیوݨ تے پاکستانی قوم توں سوری، او سامݨے بندے کھڑن، اے اپݨی نگرانی دے وچ اے پاݨی وی ٹپیسن، اے جیویں جیویں پاݨی ویندا ویسی نا، اے پاکستانی قوم او ویندی ویسی، جنہاں مودی نال جنگ دی لالا۔ جی، جی۔ انہیں او بمب چلیندے نے آرمی والے، توپاں شوپاں جیڑھی شے مقصد گولے شولے چلائے نے، انہیں اپݨی نگرانی دے وچ چلاوے۔ ہݨ پاݨی وی اپݨی نگرانی وچ ٹپیندے پئن۔ جیویں جیویں پاݨی ویندا پئے نا، اونویں اونویں بندے ویندے پئن۔ وݙی حیاتی لالا۔ تے اساں وی ہݨ ویندے ہیں، بالکل ساݙا ٹائم تھی ڳئے، بالکل قریب اساں نکلدے ہیں۔ اللہ پاک سلامت رکھے پاکستان، سارے کوں محفوظ رکھے۔ دریا چناب والے تہاکوں ول ول آہدے پئے کہ جیڑھے چناب دے تل وچ ٻیٹھے ہوئے یا ایرے گیرے ٻیٹھے ہوئے نا، خدارا تساں ہٹ ویسو، بچ ویسو، رزق ترکے والا بݨ ویسن، لیکن زندگیاں جیڑھیاں قیمتی ہن، انہاں کوں بچاؤ۔ اے عوام وزٹ کیتی آندی وے، اے سامݨے موٹر سائیکل آندی پئی جیڑھی نا، اے اݙو دا وزٹ انہاں کولوں پچھدے ہیں حال۔ ایݙے چار چار پنج پنج بندے ٻیٹھے۔ ہاں جی، خیر ہے اݙو، صورت حال کیویں؟ اچھا۔ لالا ہݨ آہدے من پاݨی اݙے فل ہی وے، پاݨی آندا پئے تے آندا چھتا تھی آئی ونڄے۔ 10 فٹ اٹھیا آندے ہوں۔ ڄلوں۔ تے تل ڳئے ٻیٹھن ہیں، ہݨ شودے اتے آ ڳئے انہاں دے گھر شر۔ ویور، اے سامݨے جیڑھی چناب والی پل ہے، ٻہوں وݙی ہیڈ محمد علی ہے، او ہی وے۔ اوندا تہاکوں وزٹ کروائے سے۔ عوام سامݨے نظر دی پئی تہاکوں، عوام بالکل پل دے اتے عوام چڑھی پئی ہے۔ اے جھنڈا لڳا کھڑا ہے پاکستان دا۔ پاݨی ٻیا ٹپݨے۔ لالا، اے پل لکھے نا۔ اے پل دے تھلے مارے پن درار ہے۔ اے مارے پن لالا۔ پل ویسے بھی خطرناک بݨ چکی ہے۔ اے پل نظر آ رہی ہے۔ اے ݙکھا۔ میں ݙیہدا وینداں، توں ٹینشن نہیں۔ اے ویور بندے ہن، اے مخلوق ہے، مخلوق جھڑ گاجاں دی بھی ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ ہر بندہ پاݨی دا وزٹ کرݨ ݙیکھݨ آیا ہوندے پل دے اتے، ہاں۔ شکر عقل دی ڈپلومہ چاہیے نا کہ چاچا سیلاب کیڑھی جا تے، او اڳتے ونڄو۔ ویور، سامݨے مخلوق، جھڑ گاجاں، اک چسکے، عوام گھنݨ آئی ودی ہے۔ اے ویسے مخلوقات، عوام۔ میکوں تاں باغ ٻݙے کھڑے۔ وعلیکم السلام۔ اے باغ ہے ویور، ایݙو ہی پاݨی تے ایݙو ہی پاݨی تے ادھ سڑکی تے ادھ عوام روڈ تے آئی۔ اور او سامݨے عوام دے جھڳیاں، گھر تباہ تھئے پن۔ او سامݨے ݙیکھ سڳدے پئے ویور، اے سامݨے والا جیڑھے گھر ہن، او ہن۔ او سامݨے گھر بالکل، اے وی گھر ݙب چکے ہن۔